هين فيديو ايه كهو قاعدة تصور ده وانا نحكي. اوكي اوكي هاي شوي باي باي ليه؟ عندي سوق شفايف. شفايف يتنفخوا شوية يعني دو فاسون ترو فيزيبل ولا شنو اللي يحب العبد ما تنجموا نعملوا لهم اغلي برك الوطاني هذايا ماكش تصوروا سي هيا اسمع نجموا نعملوا معناتها الاغلي هذايا الكونتور Ouais. دونك هكا يقلب لا ليفر هكا شويه تي ان بو دو فوليوم سي لا ليفر elle manque un peu de volume نعملوا du volume فهمتك. carrément في la lèvre هكا pour augmenter le volume. Et combien ça dure de temps? 6 mois. 6 mois. On y va. بسم الله. اصلا محسب روحك تعمل في ايبيلاسيون عزيزتي هكا سافا. ليه مي اوكي توجع مي مش كيما كنت تتصورها. انا اون ديري نعملو في ايميسيون توا نسال شي. لاباس. C'est du plasma riche en plaquettes. Ouais. Il va stimuler, une fois injecté, où la peau elle a absorbé le PRP, elle va stimuler la peau à travailler. Je معناها elle stimule معناتها toute la circulation. كي تبدا فما دي ريد ديكسبرسيون يتنحاو. ليه non. بالحق. من الأول on a l'impression qu'il y a du volume ou فما comblement والوجه معناتها il est tendu وكل شيء mais c'est un effet suite à la réaction chimique اللي صارت في la peau. Elle ne dure pas. Elle va travailler surtout la texture de la peau. كما قلت لك elle va stimuler la peau à fabriquer les fibres de collagène اللي كانوا مرخوفين وميتين مش لاقيين شنو يتغذاو. Donc le PRP va stimuler les facteurs de croissance اللي فيها باش les fibres نتاع la peau يوليو مكبوسين donc تولي elle est tendue. فما un effet immédiat dans une semaine mais l'effet il est voulu c'est après 2 mois. اسمع يعني c'est pas à refaire chaque mois. C'est un protocole à refaire. 4 fois قالوا لي de suite. 3 fois de Parce suite. que la première fois, elle va éliminer الحاجات الخايبة الكل. La deuxième fois, elle va stimuler la peau. La troisième fois, c'est pour que l'effet dure. D'accord. On a des séances d'entretien après 3 mois, 6 mois. بي انا باغ اكزومبل ها عندي كيلكو ريد هوني ما يتنحاوش بالبي ار بي دونك خلي فهمت. Surtout les rides d'expression. C'est la toxine, معناتها البوتوكس. جينيهاش. هذا le PRP, ça marche très très bien pour le teint de fumeur. Il faut كل يبدا وجههم مدخن ومستنزف وكل شيء puisqu'il va stimuler la circulation sanguine الدم باش يدور ويحمر الوجه ويبدا طونجو واحمر حتى على ليفر اللي يبداو هكا سيانوزي وزرق يوليو غوز. زاد سي افيكاس بور لي سيغن كولوري اللي عينيهم محوقين ومارون نعملوا لهم PRP خاطر سي ان فينومين سيركولاسيون باش تخدم دونك تتنحك الكحوليه والدم يدور في الوجه. اسمع C'est حاجة معناتها naturelle منها فيه il n'y a pas de risque puisque c'est ton propre sang اللي احنا عملنا qu'on réagit. voilà نعملوا معناتها centrifugation وناخذوا البلازما ما فما حتى ريسك d'allergie. يتعمل زاد في les cheveux في الشعر pour la chute de cheveux que ce soit surtout occasionnel معناتها بعد stress ولا accouchement ولا allaitement ولا les femmes anémiques وكل شيء نعملوا لهم le PRP خاطر mais avec des tubes spéciaux. فما les tubes فيهم les vitamines نتاع الشعر مش كيما les vitamines نتاع الوجه. في الوجه نحب les tubes مخلطين بالاسيد hyaluronique و des vitamines nécessaires pour la peau. Pour le cheveu فما le biotin ou bepanthen وكل شيء des tubes spéciaux avec le plasma. Il va stimuler le cuir chevelu باش يخدم. دونك الشعر اللي كانت تطلع وتطيح خاطر ماهيش لاقيه ما تتغذى elle est stimulée وتزيد انت تعطيها البيوتين دونك تكمل الكروسانس نتاعها فوض باش تطيح في الشهر تكمل حتى 3 mois الشعر يتعبى ويسوغا اون بون سونتي بيسكو متغذي. اسمع سي لو ميم بروتوكول زاد اون فوا بار موا. محلاها مريضتنا عاقله يبداو يخرنوا راهو مسكنيت عندهم الحق نتصور ولا ليه سافا كل واحد صديقه فما عباد
supporte pas la dos. اسمع تو عندك لي سيرن انت على باز ايه مشي تنحاهم مي لازيتي كما قلنا معناتها وي مي ديما مش كيما كنت نتخيل. جايتك فيديو مش نورمال يا اسو. تو بالحق حكيت لي البوتوكس quand tu fais une fois à 10 ans ou elle a 2-3 fois de suite ومن بعد tu arrêtes pendant un an ولا 2 ans ولا حتى لين يوفى الإفي نتاعو la peau ترجع pire que كيما كان قبل elle se relâche complètement. C'est une fausse idée, c'est une idée reçue qui est بالحق. fausse, impossible. Puisque هي déjà في الكونترول après 15 jours تنسى l'état نتاعها كيفاش كان. Que dire après 6 mois ولا une année استانست خاطر هي وجهها ديما مطلوق ومخليه بالبوتوكس دوكا تبدا ترجع غير تظهر لها بيغ كو قبل الوغ هو امبوسيبل que هو سي با فري فهمتك. هو او كونترير قد ما تعمل بوتوكس من الاول تو لي 6 موا ابري 2 3 ans باش تولي معناتها بعد 9 اشهر خاطر الموسكل من الاول يبدا بويسون وقوي والبوتوكس باش يلو مي اون روبو فهمتك. ومن بعد يولي ما عادش بويسون دونك قد ما تعمل قد ما الريزولتا خير وال دور بلوس فهمتك. وعمرها ما ترجع خاطر يزوبلي فاسيلمون في سا تنسى روحها كيش كانت. تبدا غير باش ترجع تظهر لها كاتاستروف. احنا قلت لك يجونا في الكونترول ساعات تقول مو ما تبدل شيء وكل شيء لا ولا سامحني تشوف لا فوتو افون سي لا فري معناتها سا سوبلي فيت. اي سي فري. وما سكو جو سي برشا رجال عاملين دي انجيكسيون في وجههم سورتو في تونس. ولا رجال ولا نساء معناتها فماش فرق علاش الراجل ما يعملش والله سي لا ان بروبليم كي لو ديرونج ومأثر عليه واذا كان هو باش يصلحوا يفا امليوري كل شيء فيه معناتها حتى في حياته كلها بصفه عامه علاش ما فماش فرق. يعني حتى راجل يتكيف عنده 10 ans 20 ans شفايفو يرجعوا نورمال. Bon, مش normal, mais après, beaucoup de séances ou quoi, mais dans l'état, dans l'immédiat, au moins, faut que les suites, la séance de PRP, ديجا تحسن ملحوظ كيما نقولوا احنا. ايش فيها ترجع يعمل حتى من ليبيليسيون لازير